ډیر مقبول ذکر تراویستی اخبل کلام تکین ولی چې د قرآن انتخاب اللہ محمد رسول اللہ لکڑے دے او د محمد رسول اللہ انتخاب اللہ قرآن لکڑے دے دا قرآن غند کتاب نشتا دے او دا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم پشانتے شان و عظمت والا بل پیغمبر نشتا دے قرآن ہم لا جواب اور لا مثال او محمد رسول اللہ ہم لا جواب اور لا مثال دے او بابا چلا سی ڈیر خوئی ہوئی وی کتاب من اللہ لا ریب فیہ کتاب من اللہ لا ریب فیہ رسول من اللہ لا عیب فیہ کتاب دا اللہ دا طرف نہ دے دی کی شک نشتہ دے ریب نشتہ دے اور رسول دا اللہ دا طرف نہ دے دی کی ریب نشتہ دے داغا پا ذات کی داغا پا مشن کیوں شکا بے عیب دے قرآن لا ریب دے محمد رسول اللہ بے عیب دے نو قرآن دا پارا محمد رسول اللہ انتخاب شوے دے او دا محمد رسول اللہ دا پارا دا قرآن انتخاب شوے دے نو کدی دور کی یو سنے اللہ دا دی قرآن خادم گردو دا دی قرآن حافظ گردو دا قرآن قاری گردو دا قرآن عالم گردو دا قرآن مفسر داعی مبلغ گردو یا قرآن اور اولو والے گردو یا قرآن اور دلو والے گردو تو یقیناً چی دا خلق دے دا ٹولو کی خوردی دا دے انتخاب اللہ کرے دے ذکر خو حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ یا رسول اللہ ستاسو خوال راغلیم اوسینی یا رسول اللہ ماتا سو وسیعتو کا ماتا وسیعتو کا نصیحتو کا ننصبا خلق راشی منتوئی سو کوئی ماتا وظیفہ اخیا وہی کرنا وہی مولانا سے سخیستہ ونی وظیفہ راتا اخیا نتاسو تیوم خیم خواب اور ایک ناو رہے لگ توجہ غالا وی اوسینی یا رسول اللہ ماتا وسیعتو کا نبی کریم وصیت آورے نبی کریم وی علیک بتقوی اللہ علیک بتقوی اللہ فإنه رأس العمر كله تات وصیت دادے علیک بتقوی اللہ تقوی لازمونی دا تقوی دار جوڑ شا تقوی دا سے صفت دے بدے پورے ان خلا دا لازم راٹنگ کا ننصبا تقوی نشت دے سشے تقوی نشت دے دیر لوئے کمے دے سو خزان لیا چی دے پا ممبر تقوی پس تیج باندے تقوی خزان لا چی پس پردو پٹینو بیا تقوی نہیں خلق و مخ کی تقوی خوچ زان لینو بیا تقوی نہیں او دا نبی کریم پا وسیعتنو کتا ہم دے اتق اللہ اتق اللہ اینما کنتا وحیث ما کنتا تقوی ٹنگکا تکا ہر زئی تجھے ہر سنگے خود تقوی چر پرینگ دے تقوی را ٹنگکا ولی فَإِنَّهُ رَأْسُ الْأَمْرِ كُلِّهِ دادا ٹولو معاملاتو نچوڑو سر دے سدے دائے سر دے دائے اصل دے دارا ٹینگ کا او قرآن داوئی خلق در بدر پر دے زنی لکیا دی ہوئی کہ دروغ ہوئی نو خیر دے پیسے گٹم مال گٹم او دیر خلق ہوئی چی دروغ نویم
نو دکانداری بسنگ کم چی دروغ پریگدم نو کاروبار بسنگ کم چی دروغ نویم وکالت بسنگ کم چی دروغ نویم خلق بسنگ خوشحالکم چی دروغ نویم سیٹ بسنگ گتما چی دروغ نویم وزیر و صدر بسنگ جوڑے گما خیر ہر کار کیا گئی دروغ لازم کری دی اور غیر خلق دا گنی چی گنے پدے دروغ زما پروزے کے برکت رازی برکت خو پریگ دا اگا حلال روزی دی حرامی گی زکا قرآن ہوئی واؤرے بدخیلی والو ملکن والو واؤرے اور دیر خلق دا سی دا خویندو حق نور کئی دا خویندو حق نور کئی دا دی دا پارا چی دا مال زیاد شا نو دیکھ دیر مزونہ کئی دیکھ دیر زانتا تقوادار ہوئے او تسبیح علی راڑی علی راڑی خوچ دا مور لور دا خور حق نہیں ورکڑے دا وارثانو دا وراثت حق نہیں ورکڑے گرزی دی کنا یو زنانہ دا اغید مروان ابن حکم پدور کی پیو صحابی باندے کیسو کو را للا بادشاہ مخی ادری دلا جدی پلان کی صحابی زمازمک لاندے کڑے دا دا پخوانا دا کار شروع دے خواہ وید دا زمازمک لاندے کڑے دا پیو صحابی کیسو کو اگر صحابی دے بادشاہ چراؤ گو بادشاہ تا مخ کے ناس دے مروان ابن حکم اور تسوئی ویچے اید اللہ بندہ اے صحابی رسول دا زنانہ سوئی دا خوئی دا زمازمک لاندے کڑے دا صحابی ہوئی آیا دا دین رستو بہم زد چازمک واخلم دا دین رستو بہم زد چازمک قبضہ کما حالکہ ما دا محمد رسول اللہ نا پخپلو غگنو اوری دلی دی چی امام الانبیاء پخپل مبارک خلی باندی داوئی لی دی چاچی یولیش دا بلی مسازمک قبضہ کڑلا دا قیامت پر زدہ یولیش مکنا دا بدووز مکو ترلاندے پورے دا واللہ راو باسی ہو دا پغاڑا کی بے واچے توقہو یوم القیامہ نوزچی دا پیغمبر نمادا اوری دلی داغی نروستو بلازا دا بل چازمک واخلم نو مروان چی دا حدیث واوری وی چی دا تا دا پیغمبر نوری دلے دے صحابی وی چی آوا ما دا نبی ندا فرمان اوری دلے دے نو مروان وی چی تا پخپل داوری دلے دے دا دین رستو زستان گوان نغوارم دین رستو زستان دلیل نغوارم دین رستو زستان شواہد نغوارم بس ترشتی نے زنانی خبر زنمانوا زکا چتا دا پیغمبر نا پخپل حدیث اوری دلے دے کلائی چتا ہوئی دا صحابی پا جلال کرا گئے دے غصہ شو دیرا پاسے سوئی وی چاہے بادشاہ واورا کچر زدروغ جنیم او دا زنان رشتی یا زرشتی نیم دا زنان دروغ وی پما باندے تو واورے اللہ دی دا ڈندکی او اللہ دی دا پخپل زمکہ کی دندہ اوجنی پخپل قہر باندے غصہ شوڑے سخت کما لاندی کری پوچھوئے دا پا ما نہیں لاندی کری او دا پا ما دروغ ہوئی نو اللہ دی دا ڈندکی سلی کی امام بخاری دا حدیث سے نقل کے آخر کے سلی کی راوی سوئی راوی ہوئی چی دے طول دنیا اولی دلا خلق دا خبر اولی دلا لگ وقت ارشو زنانا پا دوارو سترگو اللہ ڈندکلا یو نخا خوخارا شو وی بلے داوی لیوا چی اللہ رضا پخپلا زمکہ کی دندو وجنی وی من قتل خلقو قتل چی دا روانا دا سے پخپلا زمکہ کے یو کند تارتا وشو پاگا کند کی امڑا شولا نو عرض میں دا کہو چی تقوی چرت پی جنی خلق بس دغی توی چی بس دا راجم کوا کہ حرام یو کہ حلالی حرام رواخلا خڑیر رواخلا بیا روان شکا بیتا حج لروان دے حجی سے بھی حقونه د ټولو خويندو قبضه کړي دي زنانه ولا حق نه ورکي هغه اغستی دي او بیا وي چرته روان دي اجل روان دي زکه نه
تکا حج تزی او کتا کارز تزی ستاز تبایی دا تو بربادے حلاکی اللہ اخبر حق معاف کئی پوشوئی اللہ اخبر حق اللہ غفور الرحیم دے خود مخلوق حق چتا زمان حق واخلے او بیا پا جماعت کی پا سجدہ پروتے چھ اللہ اسما معاف کا یو کروڑ روپے میں وحلی دی پا خدا اشتاک ملوم شی کا معاف شی دا اللہ نبی فرمان دے ہاں دا معافی یو طریقہ دا یا کہ دے صاحب حق پخپلا معاف کرے دے چاہ حق تے کھوڑا لئی اگر دے ذرنا معاف کرے جو معاف شے یا یو صورت دا دے کہ دا حق اغلا واپس ورکے نو بیا معاف کے دروز خلقو حقون اوہے او بیا دے شپی علتا پروتے پا جماعت کی یو کس رہا ماتوی دے دربند علاقہ کیوں ماتوی موز میں اوکو پا جماعت کی بیٹریانو والا ہو زاغ خوال باب یا رالم بار ماتوی چی مولانا صاحب دا اول صف کی دیول دا نو میں دا خودیر خلق وی دا پسیدو چی پراتو کنکتوی دا نفلون کولا وی دو تا چم گورم پا دی جماعت کی ورطاو گورم تو بوئی چی دا یو جبرائیل دے یو میکائیل دے یو چرت دا خو ملائکی دیوی اوی چی دا دی جماعت تا بار راوزی نو میں بیا چی تا گورم تو بوئی